حسین نتی اولڈینگ مشہور معروف عالم سین پا ذاکر سین پا اور کھو نمائندگی سنگاتی یولی بیسپین جو نمائندگی سکھوئی نمایاں کارکردگی یوت پین اچھانگاتی یولی گا نمبرداری دے وحلا کوئی کردار یوت پجو نمبردار گاما کراز بیسے دبائی بیسے سرما گاما یولی نو رئیس کن حکومت یوت پر رئیس کن سکھو کوئی تمیان انکھوں سے اچھا یولی خدمات بیسپی شخصیت چکی اور کوئی نا اتنا چھرمے نا مین جو گوانا نا لا چھوڑے یوت پو نا لا تھون سے یوت پی مطابق آخوند کھوانگ نائی ڈرونگ اینین جو کوئی آتی میں پلا ابوالحسن زدبین پا ابوالحسن کوئی آتی میں پلا زدبین جو کھوری میں پا آخوند پیدا حسین کھو چھنچے وحنا سکولیان سون سے جو دے وحلا یابگو پزنین معاشر چکیوت پین سودی کا ناتی کرگیلو ناو سے کرگیلو نا او پی معاشر چک مطلب دے سکول تقریباً دے وحلا یوت پین پجو ناتی کرین حیات پی کرینی نا پو ناتی سکول ان پجو اچھا دے سکول پہ نکھو چوتھی تک زیسے زرفان زیرت پجو چوتھی تک کھو دے نو پاس بیسے فان زیرت پجو قرآن پو خیاتی مسئلوں گا سنگائی حاجی محمود سن تو سنگائی بسنے آتو جو کھوئے کنا قرآن زرفین اچھا جناب علی کھوئے کنا خیاتی مسئلوں گا سپین ینگ گا دین رسالے لسلتے میں دوسرے گا یا خیاتی مسئلے کترہ سے کھیرے گا میوں لشوٹ چگے نیوت پین نکو آنے کا پچو شیخ علی ری سبق زرفین جو اصل کھوئے استاد پین جو مرحوم شیخ علی برولمو خویر آنے کا برولمو اپیس آنے کا کھیتے سون سے آنے کا دکھ سے خطی دے واسے گتا خوئے مالزہ لیوت پی کھوری بھومو کھو خطی کھیتے آمد سن سے دابلا ندرے سے برولمو دکھ پھین جو برولمو کا اپچو شیخ علی دیکھو سبق زیرے اتنا کھو اپچو شیخ علی کھوئے کا متاثر سون پھین سو کہ کھولا تا بھی سبق پو دوبارہ یہاں زیر میزر بان اے جغلا اے جگہ کنے گین پولا سبق تاما گپ پو کھولا میتریا اے میون اللہ اے طالبان اللہ بار بار تری سے یہاں یونی کا جاگ سے خابیہ سے آخون لا جاگ چکنا خابیہ سے فیمیل لو کھولا یا تام پھر سبق پو اے جغلا زب مچوک پا کھوانا امید یوت کھو ٹھیک ٹھاک ذہنی کھور پھین زرے اور خود دو بیسے اپچو شیخ علی نیمبودو پھین جو عرصہ مامو دو بار لکھولا دین برول مونا کھو کھوانا شیس پہ حسابی سبق چیز زرے نا کھو دی کہوں سے دین